شہید ثنا جان، تو زندگ ئے۔ نبشتہ کار بختیار بالاچ۔ شہید ثنا جان مشکے ءِ دمگ گجلی ءَ عید محمد ءِ لوگ ءَ ودی بوت ءُ وتی پس ءِ دوستریں زہگ ات۔ یک انچیں انسانے ات کہ گوں ہرکس ءَ ہمدردی ءُ وش تبی ءَ گوں دچار کپت۔ ہرکس ءَ شہید ءِ ستا کرت ءُ درستاں دوست ات۔ شہید ءَ وتی وانگ ءِ بندات مشکے گجلی ءَ چہ کرت ءُ دیمترا وانگ ءَ جیبری ءَ شت۔ داں 10 طبق ءَ ہمودا ونت ئے ءُ تنگ دستی ءِ سوب ءَ دیما وانگ ئے برجاہ داشت نہ کرت۔ ہر زانتکار ءُ کواسیں مردم وتی سرزمین ءِ نوجواناں یک تچکیں ءُ جوانیں راہے پیش دارگ ءِ جہد ءَ کنت۔ ہما راہ آجوئی ءِ راہ انت۔ آجوئی ءِ راہ ءَ ہر یکے دومی ہمراہ ءِ درد ءُ اندوہانی ساہتاں گوں ہمگرنچی ءَ گوازینگ کپیت ءُ تچکی ءَ گوں دیما روگ لوٹیت ءُ ہمے رنگ ءَ شہیدی ءِ مزنیں طبق ءَ سر بیت ءُ آجوئی ءِ منزل ءَ پہ جوانی سر بیت۔ شہید ءَ وتی درستیں مال ءُ دلوت پہ آجوئی ءِ ہاترا ندر کرت انت ءُ وت ہم آجوئی ءِ جنگ ءَ گون بوت۔ وتی ماس، پس، گوہار ءُ براس درست پہ آجوئی ءِ ہاترا یلہ ئے کت انت۔ ماتیں زمین ءِ آجوئی ءِ جنگ ءَ گوں ہمراہ بوت ءُ بازیں سالاں کوہاں سرمچارانی ہمراہی ءَ دژمن ءِ لشکر ءَ گوں جنگ ئے دات۔ من 4 اگست 2015 ءَ روچ ءِ 2:30 ءَ جاہے ءَ روگ ءَ اتاں کہ گجلی ءِ نیمگ ءَ ہیلی کاپٹر، بالی گراب روگ ءَ دیست انت ءُ شیلنگ کنگ اش بندات کرت۔ پدا درستیں سنگت یکجاہ بوت انت ءُ علی نواز گوہر گار ات۔ بازینے ءَ جست کرت کہ کمانڈر نواز جان گار انت، کجا انت؟ درستاں گوشت کہ وحید ءِ ہمراہ انت۔ ہما وحید کہ رندا باجو لگور بوت، دژمن ءِ دیما سلہ ئے دور دات انت۔ وحید ءِ کرا شتیں، گوشت ءُ جست کرت کہ علی نواز کج انت؟ گڑا وحید ءَ پسو دات کہ شیلنگ ءِ وہد ءَ گوہر شہید بوتگ۔ شہید علی نواز ءَ وہدے کہ جیبری ءَ جنازہ دئیگ اش برت، گڑا لشکر ءَ جنازہ ءِ سرا تیرگواری کرت ءُ مردم دراہ ادا اودا جست انت۔ درچکانی کرا چیر دئیگ شروع بوت۔ درستاں جنازہ اشت ءُ شت انت۔ بید ءِ ہشت بلوچ فرزند ءَ کہ آواں پدا شہید ءِ جون تابوت ءَ ایر کرت۔ پدا جون گجلی ءَ رسینت اش، یک کوہے کرا ایر کرت، ہمے ودار ءَ کہ الاک والا بیا انت، بلے کس نیاتک۔ سنگتاں جون ءَ چست کرت، دیم پہ رونجان ءِ نیمگ ءَ لہم لہم ءَ روان بوت انت ءُ مزاردان ءِ نزینک ءَ الاک اہت ءُ جون ءَ مزاردان ءَ برت ءُ ہمودا کل ءُ کسارت اش کرت۔ 6 اگست ءَ ہیلی کاپٹر پدا اہت انت ءُ شیلنگ کنان علی بخش ہم تیرگواری ءَ ٹپی بوت۔ شہید علی بخش وتی دومی سنگت ءَ زور دات کہ تو برو، پرچا کہ من سک تنیگاں، در کپت نہ کناں۔ شہید علی بخش تیر ورگ ءِ سوب ءَ شہید بوت۔ شہید علی بخش ءِ ہمراہ گس ءَ اہت ءُ وتی گہار ئے زرت۔ پدا علی بخش ءَ گلزمین ءِ میار اش کرت۔ شہید ثنا ءَ ہر وہد ءَ گوشت کہ اے مانش شہید علی نواز ءِ نہ انت، بلکیں منیگ انت۔ لہتیں وہد ءَ پد ہمے سال ءِ 16 ستمبر 2015 ءِ سہب ءَ ثنا ءُ حبیب گجلی ءَ شہید بوت انت ءُ شہید ہمے مانش ءَ کل کنگ بوت۔ بیت کنت کہ من وتی مارشتاں ہمینچو گیش ہم درشان بہ کناں، بلکیں پہ شہیداں کم انت۔ بلے اے وہداں لہتیں چیز نوک اتنت، نوکیں گپ، نوکیں جاور، ہمے وڑا الپاز کم ءُ جزبگ گیش انت۔